برجع بلاقيكم مشاهدينا ببلوك نوت ضيفتي هي السيدة ياسمين جميل. أهلا وسهلا فيكي. رح نحكي باللغة الفرنسية ورح أرجع أترجم على اللبناني بأسرع وقت فيه. بيعيش مشاهدينا 450 مليون شخص بالمناطق الساحلية للبحر الأبيض المتوسط، وهالأشخاص من 22 دولة. البحر الأبيض المتوسط هو موطن لحوالي 3% من التنوع البيولوجي البحري، على الرغم أنه بس بيمثل 0.8% من إجمالي المياه على الأرض، أوسيان إي مير انكلو. 30% من التجارة العالمية بتمر بهالبحر الصغير. طبعا صار في صعوبات متعلقة بالتلوث، خاصة انه بحر بالمبدأ يعني مسكر على حاله شوي. دراسات بتدل على وجود متزايد للبلاستيك بالبحر، مع احتمال انه يدخل على السلسلة الغذائية، يعني البلاستيك اللي بالبحر عم بيصفي بصحننا. ضيفتي سيدة ياسمين جميل هي من جمعية رح نحكي فيها هلا، وبتمثل باخرة اسمها تارا. ياسمين، كي تارا؟ Alors Tara est une goélette, un bateau qui a été racheté en 2009 par la styliste Agnès B en France pour en faire un bateau scientifique de recherche sur les impacts de la pollution sur nos mers et nos océans et sur le réchauffement climatique. لكن ترى هي سفينة فرنسية الديزاينر أنيس بي اشترتها وبتمولها كرمال تقوم هالسفينة بدراسات بالبحر المتوسط، دراسات على نوعية المي وعلى الانحباس الحراري اللي بيأثر طبعا على المي. الهدف من حديثنا مع السيدة ياسمين انه تارا واصلة على لبنان. Quand est-ce qu'elle arrive? Tara arrive mardi à 17h30 à la marina de Beyrouth et va être accueillie par une armada de bateaux libanais. Il va y avoir le bateau de l'armée, le bateau du CNRS scientifique, le Cana, des pêcheurs. Il va y avoir beaucoup de bateaux qui vont accueillir مثل ما الاستقبال مفروض تكون بالبحر، بتوصل سفينة مميزة وغير سفن لبنانية، سفينة من الجيش اللبناني، سفينة أبحاث قانا رح تكون موجودة. وطبعا لي بيشور الصيادين رح يكونوا كمان عم بيستقبلوا السفينة، وأكيد الجمهور يلي بيحب ينطر السفينة au port de Beyrouth. Au port de Beyrouth, à la marina de Beyrouth. Oui. لكن الثلاثة بتكون واصلة pour combien de jours? Une semaine. Une semaine. Donc est-ce que ce qui va se passer, c'est que ils vont étudier, ils vont faire des analyses, des prélèvements sur l'eau? Ils étudient, ils font des prélèvements au large, pas dans les ports. D'accord. Donc pendant la traversée pour venir, ils ont déjà fait leurs prélèvements. Une fois qu'ils sont là, c'est un autre volet de la mission de Tara, qui n'est pas le volet scientifique, qui est le volet de sensibilisation du public. Donc il va y avoir des visites du bateau qui vont être organisées pour le grand public et surtout pour les enfants. Parce que Tara insiste vraiment sur l'éducation des enfants, comment on peut leur apprendre à protéger notre littoral et notre mer. لكن السفينة هي واصلة على لبنان، قامت تاخد عينات من البحر، بتقوم بدرسها. هالشيء بياخد وقت كثير، كنا عم نحكي قبل بشوي أنا وياسمين. ولما توصل على لبنان هالأسبوع هو أسبوع توعية. فينا نطلع على السفينة، فينا نزور السفينة، خاصة الأولاد الصغار اللي عم بيساعدون توعية كيف نهتم بهالبحر. La mer est énorme. En fait, c'est pas une très grande mer, mais pour nous, c'est tout ce que nous avons, c'est la plus grande chose que nous voyons. Et il semble que les efforts qu'on puisse faire sont minimes. Qu'est-ce qu'on peut vraiment faire pour protéger cette mer? Il y a à l'échelle individuelle, on peut faire plein de choses. Déjà, ne serait-ce que l'étude qui va être faite par Tara, c'est sur l'impact de la pollution plastique sur la mer. Ne serait-ce que de faire attention de ne pas jeter, par exemple quand on va à la plage, de ne pas jeter des détritus sur la plage. Même dans les rivières, parce que les rivières se déversent dans la mer. Oui. C'est très important parce que les plastiques après sont mangés par les poissons, sont mangés par les tortues. Les tortues s'étouffent avec le plastique parce qu'elles pensent que c'est des méduses. Donc ça a un impact énorme sur la biodiversité de la mer. Et après, pour nous, dans nos assiettes, quand on mange du poisson, on se retrouve avec des débris infiniment petits de plastique et on ne sait pas quel impact ça a sur notre santé. Donc c'est très important du début à la fin que même les enfants, les adultes fassent attention au moindre morceau de plastique sur une plage parce que les impacts à la fin sont très importants. لكن قطع البلاستيك على المستوى الشخصي بيضل في كثير فينا نعمله، حتى اذا بحر بين كبير ونحن فرد واحد بكفي انه نفايات، وخاصه البلاستيك اللي بنكبه على البحر
اللي بنكبه بالبحر، السمك والسلاحف بياكلوا هالبلاستيك بيفكروهم اناديل البحر، وبالنهايه عم بيوصلوا على صحوننا، وما بنعرف فعلا ما مدى اذيه هالبلاستيك لنا. واللي عم بيصير مع ترى انه عم بيدرسوا هالشيء، عم بيدرسوا المي ليجربوا يستوعبوا على مدى السنين شو بيصير فعلا بهالبلاستيك داخل المي. لنفهم شوي اكثر شو عم بيصير مع ترى، خلينا نحضر هالشيء السريع جدا. صور رائعة من مغامرات تارا عبر السنين العشرة اللي قطعت. شفنا بالأركتيك quelles belles images avec ces ours polaires, un animal majestueux. Les études prennent du temps parce que les analyses sont compliquées, sont sophistiquées. Donc on espère des résultats à peu près d'ici 1 an, 2 ans, 3 ans. Comment ça se passe? Il y a 12 laboratoires partout dans le monde qui vont travailler sur ces prélèvements scientifiques. Donc ça va prendre... On est en train d'avoir maintenant les premiers résultats de l'expédition de 2009, quand Tara était déjà venue au Liban simplement à Beyrouth pour 3 jours. Donc vous voyez le temps, ça prend vraiment beaucoup de temps parce que c'est des études vraiment extrêmement pointues, mais qui ont un impact vraiment important. 12 مختبر راح يدرسوا العينات يلي سفينة تارا عم تاخذهم من البحر المتوسط. علما حسب ياسمين انه لما زارت تارا لبنان لاول مره سنه 2009 لهلا لبلشوا يطلعوا النتائج. قد ما الفحوصات بتاخذ وقت، قد ما هالدراسات معقده. Que disent les résultats de 2009? Les résultats de 2009 malheureusement confirment que il y a bien un impact des activités humaines sur les océans. Alors, c'est pas non plus... Tara n'a pas une vocation alarmiste, c'est simplement... Ce sont des résultats scientifiques très concrets qui sont présentés, mais qui confirment l'impact que les activités humaines ont sur les océans et de la modification du changement climatique. Et pour la banquise, en particulier quand ils ont été enfermés pendant 1 an et demi ils ont pu confirmer aussi qu'il y avait une fonte réelle de la banquise, donc un impact du réchauffement climatique dont il faut prendre acte. دور تارا هو علمي فقط، ما الهدف انه يعني يعملوا اعلانات قويه او يوصلونا على يعني نوع من الهيستيريا اذا ممكن نقول. لا، الهدف بس انه تقدم المجتمعات بنتائج فحوصات دقيقه صحيحه علميه كرمال المجتمع pour que les sociétés puissent prendre action. بالإضافة لدور تعليمي مع الأطفال، هذا رح نركز عليه حاليا. Quel est le programme de la visite? Quand est-ce que les enfants peuvent visiter? À quoi peuvent s'attendre les enfants? Alors,
déjà le programme de la visite, à part cette arrivée le mardi, il y aura l'inauguration d'une exposition. Il y a une exposition de très belles photos en face du bateau. Les enfants, c'est déjà prévu, vont avec les colonies et ont des visites prévues du bateau tous les matins. Malheureusement, pas toute la journée, il fait trop chaud. Et puis nous avons organisé, Tara aussi a comme objectif de mettre en valeur les initiatives locales. Et au Liban, il y a une association qui travaille beaucoup depuis 18 ans, qui fait un travail énorme avec des moyens minuscules pour protéger notre littoral, c'est Operation Big Blue. Alors on organise une table ronde avec eux, qui va avoir lieu mercredi matin, avec des scientifiques, des experts, et puis eux qui sont sur le terrain, le maire de Saïda, qui va venir aussi pour témoigner des problématiques vraiment libanaises. Et le secrétaire général de Tara sera là pour essayer de travailler ensemble sur des solutions qui pourront nous aider, nous, à mieux protéger notre littoral. لكن الزيارة رح يكون في زيارات للأطفال على تارا السفينة، بالإضافة رح يكون في مع الشريك اللبناني، لأنه هن بيحبوا يشجعوا المبادرات الموجودة بكل بلد. اوبريشن بيج بلو صار لها 18 سنة بتشتغل بمجال الحفاظ على بحرنا يعني ماديات قليلة كتير، ومعهم رح يكون في طاولة مستديرة كرمال نحكي ونبحث بالحلول يلي ممكن نستفيد منها. Nous serons donc dans l'attente de voir le résultat de ces discussions. Oui. Merci beaucoup. شكرا لزيارتك. Merci à vous. Good luck. رح اعتذر، رح كمل هلا باتصال مع السيدة بتي هندي اللي هي رئيسة جمعية بيت لبنان العالم، صارت معنا على الخط ورح تحكينا عن إطلاق وثيقة الاعتدال. صباح الخير بتي. صباح النور. صباح الجيش اللبناني اليوم بنهار عيده. نحن اليوم تزامنا مع إعلان وثيقة الاعتدال بمناسبة عيد الجيش اللبناني. هذه الوثيقة أخذنا منها أول عنوان هو هل الجيش حامل اعتدال، ورح نكون في مؤتمر بدبي اليوم على الساعة 6:30. نعم مزبوط، على الساعة 6:30 رح يتم نقله مباشرة على الهواء على الام تي في. مزبوط، في نقل مباشر على الام تي في وعلى التلفزيونات الاخرى اللي عم بياخذوا من الام تي في. رح يكون في اليوم حقيقيه لنقول انه المعتدلين صوتهم اعلى من المتطرفين، بس نحن صار عم نخلي صوتهم يعلى اكثر من صوتنا. اتس تايم نقول نحن المودريت بيبل ونحن صوتنا الاعلى والمساحه لنا اكبر، وما بقى فينا نخليهم ساكتين بوجه كل التطرف بالمنطقه. مشان هيك بهالمناسبه عيد الجيش قلنا ما لقينا اكثر من انه عيد الجيش بغياب اليوم القائد الاعلى للقوات المسلحه بهيدا الغصه اليوم انه ما عندنا رئيس جمهوريه، ما عندنا احتفال رسمي، لفته حقيقيه للجيش اللبناني نقول له اهله والمجتمع المدني كلنا حاضنينه لهو يخدم اعتدالنا. بيتي، مين رح يكون الحضور اليوم بالمؤتمر؟ الحضور مميز، يعني نحن تفاجئنا، ما رح اقول لك انه بمعنى المفاجاه، بس نحن عندنا حضور رسمي لثلاث رؤساء، حتى رئيس مشير سليمان يلي كان اخر رئيس لنا على هالمرحله، ممثل رئيس الحكومه، رئيس مجلس النواب، عندنا تمثيل رسمي من كل الاحزاب مشكورين. ما في ولا حزب تغيب عن هذا العيد ولا تغيب عن التمثيل. رح استفيد انه انا على الهواء واتمنى من كل الحضور، لانه الحضور عن جد نحن صرنا بمرحله مفول. بتمنى عليهم يجوا قبل بوقت لما نعمل عجقه سير، ونحن مضطرين نطلع لايف 6:30، يعني ما رح نقدر ناخر. نعم. لنوصل. بتمنى كمان يوصلوا قبل بوقت، يعني يكونوا عنا على 6:06 بنكون ممنونينهم. شو برأيك؟ لانه دواعي اكيد امنيه. نعم. برايك شو ممكن يصير من بعد هالمؤتمر؟ وين فعلا فينا نستفيد من هالمؤتمر؟ وين رح نقدر نفرجي انه نحن صوت اعتدال، وانه نحن موجودين وما بقى بدنا هالتطرف؟ وين رح نقدر نغير الامور؟ نحن قدر في هيدي الوثيقه اللي صرنا عم نشتغل عليها بلبنان وبرا وامريكا واستراليا كندا، بكل الدول المعنيه عم نجرب حط مين بيحدد الاعتدال. كله اليوم حدد ما هو التطرف، ما حدا قال شو هو المعايير الاعتدال، مين الدول اللي ممكن تستقطب التطرف وليش عم تستقطبها وعم تعطيها ارض حيه، مين ورا هالشيء. هذا رح نقدر نحط نحن هذه الوثيقه اللي بتبلش بالاعتدال من التربيه بالبيت، الام اللي بتربي بالبيت، ما نبلش من هونيك.
كيف بتربي هالولد؟ هل بده يطلع حامل بارودة ولا حامل ألم؟ هون السؤال، هون الإعلام قد ايه المساحة للمعتدلين رح نعطيهم صوت؟ بنعطي 10 دقائق ل 11، بنعطي لصوت معتدل دقيقة. كمان هذا جزء من الإعلام ومسؤولية، ما معناته عم نقول الإعلام عم نوازيه كله. هالمسؤوليات بتروح على الأحزاب والاعتدال. الدين اليوم، هل باسم الدين اليوم رح نقدر نقول نحن في اعتدال ولا لا؟ اما باسم الدين عم نروح بالعكس نستفيد ونستعمل اي دين بيطلب التطرف. اكيد هدول كلها مواضيع مطروحه بهذه الوثيقه، رح تكون وثيقه مكتوبه من مفكرين عم نعمل لابينج عليها، عم نعمل مفكرين وسياسيين حولها يقدروا يكتبوا هالوثيقه وتتقدم للامم المتحده. سيدة بتي هندي رئيسة جمعية بيت لبنان العالم، شكرا للاتصال، شكرا للمعلومات اللي اعطيتينا اياها. بذكركم مشاهدينا انه مؤتمر اطلاق وثيقة الاعتدال اليوم الساعة 6:30 مباشرة على الMTV. رح اخذ بريك وبنرجع بنلاقيكم من بعده. قربنا عيد عيدك، عيدك عيدة يومية، مش قربنا عيد عيدك، عيدك